إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما، ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا بعيدا. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدى هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، الضلالة في النار. قال الله عز وجل في القرآن المجيد: أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم: وأقيموا الصلاة طرفا النهار والرفا من الليل إن الحسنات يذهبن السيئات ذلك ذكرى للذاكرين. وقال النبي صلى الله عليه وسلم: قال: قل آمنت بالله ثم استقم، أو كما قال عليه الصلاة والسلام: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما. سبحانك لا علم لنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت الأليم الحكيم. اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وجلاء أحضاننا وذهاب همومنا وغمومنا. اللهم إنا نسألك العلم النافع وقلبا منورا وتوفيقا إحسانا وصبرا جميلا وأجرا عظيما ولسانا ذاكرا وبدنا صابرا. اللهم أعز الإسلام والمسلمين وذلل الكفر والكافرين وذلل الشرك والمشركين، آمين يا رب العالمين.
تمام دشمن تعریفات، شوبن زیبن وحدہ لا شریک رب کائنات، درود و سلام پیغمبر آخر زمان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، حمد و ثنا تو بھی درود و سلام بعد، اللہ تعالی اس ایسی عظیم تو بھی مبارک رت اس عطا کرمت یتس ونان چی ماہ سیام سگو اختتام، یم برکت تک ریتس مز رب کائنات تھائی مز آس، اس مبارک ریت اس نیکیوں سے بیرت، اللہ تعالیٰ اس کرو دعا کہ رب العالمین اس کر سریت بار بار نصیب، رب کائنات سریت تمو عظیم ریتو مزن بنومت یت رب العالمین ثوابس اندر نیکین اندر ہریر کرمت، اور اللہ تعالیٰ کرو دعا کہ رب العالمین یم ایسی تتھ ریتس اندر عبادت کر قیام کر سیام در، رب العالمین صدق و خیرات کر، اللہ تعالیٰ کرو دعا ربا اس بار بار تم نیکی کرنک توفیق، اور یم خیر تمن جیسی اجر عظیم عطا، مسلمانوں اس ریت چو ات مز نماز پران، ات مز صدق و خیرات کران، ات مز روز دران عبادات کران، مگر اکثر تو بیشتر وچن یوان کہ یتھے شوال چاند چندر نظری یوان مسلمانن مزن چھ اک عجیب قسم کیفیت نظر گھا، یتھے عید ہند چندر وچان چھ مسلمان چھ عباداتن مزن کمی نظر لبان، اور بعض اوقات وچن یوان کہ مسلمان چھ نمازن صدقاتن رتن اعمالن یم اس اتھ ریتس مز کران تمن چھٹی کران، کیا رمضان سی مز یور چھ اکس مسلمانس روز درنی ثواب کماوی نیکی کرنی صدق و خیرات کرن، کن یہ اکس انسانس پور وریس بلکہ پور زندگی ان بجا، قرآن مجید چھ فرماوان ان الحسنات یذهبن سیئات، رو فرماوان نیکی یم زن چھ آسان یم چھ بروین ختم کرا، انسان چھ بروئی گسان گناہ گسان لگزیج گسان کوتاہی گسان، رمضان آو اس پیٹن اس کر نیکی اس کموئی ثواب اس کرنو پنن گنان افو تو درگزر، مگر عجیب ماحول شوالک تندر چھ نظر گسان انسان چھ پنن گنہان مزن بی زیادتی تی بی خرر کرا، یہ کس عقل مندی چھ کس مسلمان شوالک تدراو نظری، رب فرماو ان الحسنات یم زن کس انسانس نیکی چھ آسا حسنات چھ آسا یم چھ مٹاوان گنہان، زن سیاد گناہ گسان چھ انسانس یلی گناہ گئی ان پچھ نیکی کری ثواب کماوی یم ثواب چھ گنہان کمی کران مٹراوا، اور ون اگر ایسے ثواب کموئی گناہ مٹے ایسے رب کائنات رمضان کی ذرتس اندر
مسلمان سن شعور گھس آسن یہ گھس امن حسنات اندر زیادہ کھت زیادہ کر یہ گھس نیکین بڑھ رہا نکی یہ گھس گناہن بڑھ رہا ہرگاہ کا مسلمان ون یچان کہ نسا بہ کر سیاحت بہ کر گناہ یہ کر رمضان پتن تہ گناہ یم زن ام ثواب کم ویمت یم زن ام رمضان من صدقو خیرات دتمت اس زن ام رمضان اندر نیک کام کرمت آسن قیام و لیل کرمت اسن ام اس روز درمت تیل چھ انسان جواب کہ چی رب کائنات سن طرف یہ حکم یوان کہ یچ رب کائنات چی نیکی کرنس پر گناہ مٹراوا تچ رب کائنات ان سیئات یحبطا لعمل کہ تیل چی چی گناہ یل چی سیاد کارک یل چی نافرمانی کارک یل چی وعد خلافی کارک یل چی رب سنس توب استو رب سن دربار توب اپوز کارک یل چون ودن اپوز نیر یل چون منگن اپوز نیر تیل چی رب کائنات چی فرماوان یم چی اعمال کرت یم چی صدقو خیرات کرت یس چی زکات دیت یس چی قیام کرت یس چی صیام تھوت تمن سارنی عملن چی برباد کران رب کائنات یم کم مسلمان چی یم پنن اعمالن چی عید و صبح برباد کران یم کم مسلمان یم مسلمان پنن اعمالن شوال چندر نظر پت برباد کران ام سند خود گھاٹن انسان چھاتا اس مکان بنائی اور پت لروا اس مکان بناو پتہ رمضان اس مز کمواو مکان ایم کمواو نیکی ایم زون جنت شوال چندر نیرن پتن چاہی پنن جنت برباد کرا پن اعمال ضائع کرا مسلمانو یہ چھ سو عمل اس اکس انسان اس گاٹس مز تراوان نقصان اس مز تراوان اور مومن سن مسلمان سن طریقہ کار چھ آسان اس پہ فرماوان ہے حسن بصری رحمت اللہ علیہ فرماوس لا یکون لعمل المؤمن اجل دون الموت مسلمان چھ رمضان نماز آسان مسلمان چھ آسان وند نماز سیزنی نماز چھ مسلمان آسان مسلمان چھ تتو تامت نماز پڑھا تتو تام صدقو خیرات کران تتو تامت کسی انسان آخ مسلمان آمارن من زیادتی کران یتو تامت کسی انسان اس موت وار یعنی فرماوا حسن بصری رحمت اللہ علیہ فرماوا مومن چھ پنن نیکن کامن من زیادہ کھن زیادہ وقت لگاوا حتی یت تامت تمس موت واتا کیاز فرمائن حسن بصری رحمت اللہ علیہ قرآن چ گواہ قرآن چ گواہ ات کچھ پہ کہ مومن گس تھک ون آس دپا انسان رمضان مکلو تھک کڑ نماز پرنس ون کڑ بہ تھک شاید تہجد پرنس ون کڑ بہ شاید تھک مسلمانو قرآن مجید فرماوان رب فرماوان واعبدوا ربك حتى يأتيك اليقين رب سز عبادت اینیو بجا رب سز عبادت کریو رجوع لگاتار تتو تام کران حتى يأتيك اليقين یہ تو تامت تتو تامت یہ تامت تا یقین واجع الموت امام قرطبی علیہ رحمہ فرماوان المراد بالیقین یہ تو چھو یقین کو مراد الموت اس انسان اس موت ہی بات اور مزید فرماوان امام قرطبی علیہ رحمہ کہ موت اس کیا جاو یقین من
امہ غرض موجود تکیاز اگر اک انسان معاملاتن اندر اگر اک انسان تجارتس اندر یا بیئی کنی معاملس اندر اختلاف کران شک و شبہ کران مگر موت انسان سو چیز جس یقینی یوان چاہے سو کافر چھایا مسلمان چاہے سو مومن چھایا ولی اللہ چھا چاہے سو کافر چھایا انبیاء چھا تمام انچ موت یوان تویا ون موت اس دویم ناو یقین. اس لیے مسلمانوں این برو کے موت یس حسناتن مز کرو زیادہ کھت زیادہ ہو رہا ثواب کم معاملس مز کرو جلد از جلدی رب فرماوان ففروا الی اللہ رب العالمین سکون اسی دوران دوران گسا مراد رب کائنات دن نیک کامن اندر ثواب جن کامن اندر اسی جلدی جلدی کرا مسلمان چھ تھکان ماہ رمضان اس نماز پہ صدق و خیرات دیت سون طرز عمل گس یا سن اس گسو رمضان بطن جاہ پر جاری ہے ساری روز اس پر فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلمان چھن طرز عمل کیا گس آسن فرماوان سفیان بن عبداللہ الثقفی رحمت اللہ علیہ یہ فرماؤ امکان روایت فرماؤ مکر بیان قلت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قل لی فی الاسلام قولا لا اسأل عنہ بعدک رسول اللہ صلی اللہ علیہ وسلم مذکور سوال یہ سوال اس پہ ایمان یہ سوال ہے کرا مسلمان سوال جو انسان اس علم ہے شناوا ربن فرمو فاسألو اہل الذکر ان کنتم لا تعلمون تو یسو اہل الذکر اہل علم سوال کران اور تمنج اسو بد پرسان مسل جواب اچھو منمونی یہ خوش گئیسی منمون تیش کرا انسان صحابی رسول صلی اللہ علیہ وسلم فرماوا میں کر سوال نبی اکرم صلی اللہ علیہ وسلم سوال کیا کرمز نوینی وزگات کیوت مسلہ اس میں تہند پتہ کس پہ پرسن کی فقال النبی صلی اللہ علیہ وسلم رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرما قل آمنت باللہ ثم استقم وان میمون ربس پر ایمان وان میمون رب یکتا وان با ان رب کائنات پر ایمان پت کرتا پر دھار پت کر استقامت پت کر ربس پر رب سیز ایمان اس پر ڈار نکتیا یہ چھ رمضان اس ایمان رمضان مکلیو ونج سود تی حلال نحس سود اس رمضان اس مت حرام رو سود رمضان پت تی حرام رمضان اس مز اس ڈکیٹی بند بلیک مارکیٹنگ اس بند ونج مکلیو رمضان ون ہک انسان اپوز تھی ون دکاندار ہک ون ڈکیٹی تک ون تمام اجازت تی حس نت پہ رمضان اس مز حرام اس تھی پہ باقین کہن رتن مز تہ حرام رمضان سان خطر اک ٹریننگ پیریڈ اخ رمضان سان خطر اک اصول و ضوابطن ہند رت اخ یت مز ہان اور ہچن پتن چاہے سو اصول تم قواعد تم قانون تم ضوابط باقین کہن رتن مز اپناون تے اپلائی کر مگر سنس معاشرس مز عجیب حالات سن سوسائٹی مز عجیب ماحول یوان بول مسلمان جو ماہ رمضان چیز رتس پنس ریشس پنس بتس پہ نور تھاوا عرفک دو کال چن چھ یت صاف مسلمان چھ رمضان چیز رتس پوز مانا عید دو پڑھن چھ یہ پزس گاب کرا وجہ میں ہوں نصارا تمدن میں ہوں نور یہ مسلمان ہے
جنہیں دیکھ کر شرماتے ہی ہو. مسلمان اس پہ پن اعمال اس پہ پنس پانس اصلاح کرو اس پہ پن بیوی مشک ہن اور اس پہ پنس پانس واپس آنیں اور اس پہ پن پان شریعت تابع دار بناؤ اور استقامت اس معاملس اندر ون آو رسول اکرم صلی اللہ علیہ وسلم کہ سہ معاملہ ونو سہ عملہ ونو اس تہند بعد کس پہ ون نبی اکرم صلی اللہ علیہ وسلم گئی فرماوان سہ ون مے اون ایمان ام پت کر استقامت. مسلمانو تریم معاملہ اس زن حدیث مبارک مز آو اگر رمضان ختم گو اگر رمضان ختم گو عبادات گیا ختم اگر رمضان اس مزن رمضان چ روز گئے ختم رمضان ایک دو وقت اختتامس مگر بیان کر صادق المصدوق پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماؤ تہ شوا خوش گسان کہ تہ دی رب کائنات اجر تہ رب کائنات تمن مزن یمو پور وریس ثوابس اندر یمو پور وریس روز تھاوی. حدیث مبارک مذکور بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ومن عبادات المشغرات اتباع رمضان الصیام من شهر الشوال وصیام الاثنین والخمسین وایام البیضاء وعاشورنا والعرفاء وغيرها. رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو کہ رمضان چ روز تھاوی اور ان پتھین شوال شروز شوال چ شروز جس ریت چلان اتھ من نفلی روز شمین کمزور زبان اصل چ الفاظ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک تمس انسانس یتا ثواب میلان کہ تم زن تھائی پور وہی روز پور زمان چ روز ام کھت بڑ آفر کس ام کھت بڑ ثواب دن وول کت بن اس یوتا کریم رب کائنات اور اتی فرموک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فروق من صیام من صوم رمضان ثم اتبعوا شوال صیام الشوال کمثلها فی صیام الدهر یہ رمضان چ روز تھاوی ان پتھائن شوال چ ش روز ام تھائی ایسا روز کی زن تھائی یعنی پور وری چ روز پور زمان چ روز. مسلمانو یت ریتس مز گز اخ انسان یمن شن روزن ہن خصوصی اہتمام کر یمن شن روزن ہن خصوصی اہتمام کر یمن ہن اجر یدن ہن ثواب رب کائناتن پور وری یک ثواب تھومت. اس لیے مسلمان چ گزارش کہ مسلمان گسن یت ریتس مزن تہ سیام تھاو اور یت ریتس مزن تہ صدق و خیرات کرے. کیا مسلمان کرا ون تراوی چھٹی صحیح بخاری کتاب السیام اندر راوی حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہا سوال آو کرنے عائشہ صدیقہ رضی اللہ عنہا کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم سن عملن ہن معیار کیا ہو اس رمضان اس بھی غیر رمضان اس میں سن موج کرن بیان عائشہ صدیقہ رضی اللہ عنہا فرماوان نبی اکرم صلی اللہ علیہ وسلم یمزن اس کان عمل دعبت او یکونو یستطیعون ما کان یعمل رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم اس اعمال پٹھن دوی می ہاوا
کنٹینیوٹی ہاوان یم تم اعمال زن اکہ لٹ کرے پتہ کران کی بلکہ کورک بیان لا تکن مثل فلان کانا یقوم لیل فترکو فی اللیل تم سن پر بن جاؤ کت بن جاؤ یم کہ عمل کر یم قیام کر پت کرن ترک یم تہجد پر پت کرن ترک یم سیام دور پت کرن ترک یم صدق و خیرات دت پت کرن ترک یل انسان اعمال کرے یم اعمال من اک انسان کنٹینیوٹی ہاو دوامی ہاو صدق کرو یہ صدق تھاو لگاتار روز تھاو نفلی روز تھاو اس پر طریق اس رسول اکرم صلی اللہ علیہ وسلم پر بریسوار دو چندروار دو تھاوان نفلی روز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس تہ پزن تھاون اس تہ پزن یمن روزن اہتمام کر عملن نہ چھٹی کی عملن نہ چھٹی کی مسلمانو بلکہ سانی عمل گسن آسنی زیادہ کھت زیادہ تکیاز رمضان چیز ای ہچنا آوا رمضان مختصر وقت یہ یہ تعلیمات دیوان کہ ات پڑھن سے یت ریتس مز اوسک رب سن وت مز خرچ کران چشی پور وریس کرو ات پڑھن سے اعمال مزن زیادہ تی اوسک کران اعمال کموانچ ثواب کموانچ کوشش اوسک ریت ریتس کران چشی ونی باقی کہن رتن دکار ات پڑھ فسق و فجور گالی گلوچ چگل خوری اپوز تو کذاب بیانی یت ریتس مز کنٹرول کرم یہ باقی کہن رتن مز دکار ات پڑھ امین اوسک بنیامت ات پڑھ امانت در اوسک بنیامت ات پڑھ صادق اوسک بنیامت ات پڑھ امانت دار پزیان اوسک بنیامت یت رمضان کس ریتس اندر ان مسلمانہ شوال چندر نیرن پتن چ سوری مشرب گش یہ چ رمضان اس مزن یہ چ خیال تھاو شاید ما اس میں یہ مختصر لمحات المندر مختصر پیر اس مزن اعمال کرن نا یہ اور سو ٹریننگ پیریڈ یہ مش ٹریننگ وین باقین کہن رتن مز اپلائی کر یہ اور سو ٹریننگ کورس یمک دوا ون پور کانتن کھون مسلمانو ان پن اعمال برباد کرو بلکہ تھزو یم کلمات یم سوال اور یم الفاظ یاد یم ابتدا میں بیان فرمائے ان السیئات یحبط الاعمال انسان سن گناہ چیز انسان سن اعمال برباد سنان کرو اعمال کرو صدق و خیرات دتو قیام کرو اعتکاف کرو مگر یل ون سہ ضائع کرو یل ون سہ برباد کرو گناہ گاری کرت نافرمانی کرت یہ آز ذمہ خطبک مختصر سے تہ برہ کنت کما حق ہو رمضان یم زن فضیل رمضان یم زن مقصد سو انشاء اللہ مستعان رب العالمین کرو دعا رب العالمین سین گناہ کر